الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أستفتح بفضلك وكرمك بسم الله الرحمن الرحيم كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها أمم لتتلو عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن قل هو ربي لا إله إلا هو إليه أدعو وإليه مآب آمنت بالله صدق الله العظيم معزز حاضرین کرام، باقی تمام سامعین عظام، نن 22 ربیع الاول سن 1443 ہجری باندے دا جماعت اشاعت التوحید والسنہ عظیم مرکز دار القرآن پنجپیر کی سالانہ روحانی تربیتی اجتماع دا مانوڑان دے علماء کرامو بیانات اکڑل. الحمدللہ داد موحدینو پا اللہ و پا رسول بانے دمائنو خلق و اجتماع دا پا دی اجتماع تا ہر راتلن کے پا دی غرض را روان دے چہ دا قرآن و سنت ملغلری با بیانی گی و تقسیمی گی او زبا جولے آغی تنیوما
زان سره بس خیر کور توړما. اللہ رب کریم دے پا خیر و خیریت و عافیت سرا دا اجتماع سرت و رسولے کی. دنیا کی خلق را غنڈی گی، سو دا ڈمتوب دا پارا را غنڈی گی، سوک دا دنیاوی مقاصدو او مطالبو دا پارا را غنڈی گی. دا مونگ بانے دا اللہ رب کریم لوی فضل احسان مہربانی دا چیز مونگ استاسو را غنڈے دل دا توحید و سنت و دا قرآن دا دعوت دا پار دی. پہر دور کے الہ العالمین سخلق با پیدا کول چاگی با دا اللہ دا دین دعوت کولو او دا دے مخلوق تعلق او رابطہ بے دا اللہ جل جلالہ سرا جوڑولا. کلا انبیاء کرام راضی، کلا بیاد انبیاء کرامو شاگردان میدان کے اولار دی او دا اللہ جل جلالہ دا دین طرف تا دعوت آغا روان دے. دا سلسلہ اللہ مخپوڑان دے بانے بوتلے دا. الہ العالمین دنیا تا دا انبیاء کرام سلسلہ پم دے غرض بانے رو لے گلا چی دا دے مخلوق دا خالق سرا رابطہ پیداش. اسنی چی دا مخلوق نخپل خالق ہیرشی پنورو لارو چارو بائیں روان نشی نو اللہ رب کریم دا انبیاء کرام سلسلہ دنیا ترو لے گلا چی دا مخلوق دا خالق سرا اشناشی محبت پیداشی و نور و لارونا دا توحید لار پلو تراش. اللہ جل جلالہ دا اخپل مخلوق اخپل زان سرا تعلق جوڑاولو دے پارا. رب العالمین دخبل مخلوق اخبل زان سراشنا کولو دے پارا 1,24,000 کم بیش انبیاء کرام دنیا ترو لگل 1,24,000 کم بیش. ہر نبی چی دنیا ترازی حضرت آدم علیہ السلام سے لے کر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ہر نبی چی دنیا ترازی دائی کی آواز کی قولوا لا الہ الا اللہ. اے خلقو دزڑو دگہرائیونا دزڑو دکمنا دا خبر او منی چی حاجت روا مشکل کو شام مالک دا نفع نقصان صرف اور صرف کیا اللہ دے گورا. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تا تشریف راڑو خلق تورو تیارو کی اخترے خلقنا اللہ جل جلالہ ہیر شویرے دا سنو نسبننا دا خلقم خبردارو دا دنیا تعلیمونم خبردار دی تجارتنو بانم پویدل خوچنا خبرو دا اللہ جل جلالہ دا توحید ننا خبر دی. خلقنا اللہ جل جلالہ رکھ شویرے چاکانوں کی
اللہ لیدلو چاونو بوٹو کی اللہ جل جلالہ لٹولو خلقنا اللہ ورکشوے دے خلق تور تیارو کی اختو الہ العالمین جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تویلانو کا تو خو پا حق باندے روانے تا سرا ہدایت شتا خستا یو ذمواری دا اغا ذمواری دا چی دا مرور بندگان با اللہ جل جلالہ سرا پخلا کے ندی با اللہ سرا تعلق جوڑے نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صفا پڑے رے بانے ادری دو اعلان کیا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا او زما عزت مندو دا آغا مسئلہ دا چی قرآن کریم دیتا صراط مستقیم ویلیکم چی پینز وقتا مانزو کی تلاس پنام مخ پا قبل بانی اللہ جل جلالہ تولاڑے آواز کے چی اہدنا الصراط المستقیم الہ العالمین ما تدنی غلار بان استقامت را نصیب کا علماء کرام دری مشہور مصداقات صراط مستقیم بیان یو دا اللہ جل جلالہ توحید دے او دا اللہ دین تا دعوت دے او دقا مسئلہ دا حضرت عیسیٰ علیہ السلام پا دعوت کی دا حضرت عیسیٰ علیہ السلام ان اللہ ربی و ربکم فاعبدوه هذا صراط مستقیم ان اللہ ربی و ربکم اے لوگو اللہ میرا بھی پالنے والا ہے اور تمہارا بھی پالنے والا ہے اے خلقو اور اللہ جل جلالہ زماہم خالق و مالک دے استاسہم مالک و خالق دے فَعْبُدُوهَ پس اسی ایک کی ہی عبادت کیا کرو هَذَا صراط مستقیم دادیو اللہ عبادت چی دے دانے غلار دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا نا تشریف لی صحابہ کرام دیر پریشان دیر زیاد پریشان او ماشاءاللہ طول علماء تاستا پتہ دا دا صحابہ کرامو دا محبت داغی دا مینے دا اللہ دا پیغمبر سرا صحابہ کرام دیر پریشان دی اے دا اللہ پیغمبرا زمون بس کی گی دے زندگی کی با زمون دا رہنمائے دا پارا سلاروی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے ترکت فیکم امرین ما ان تمسکتم بہما لن تضلوا ابدا اے زما صحابہ کرام دوسی زنا در کے پریدما دوسی زنا تر سوچ تاسو پدی دوسی زنبانی عمل کوئے نو چرے با گمراہی ستاسو خوال نرازی صحابہ کرام دیر خوشحال شو پریشانی لاڑا اے دا اللہ پیغمبرات دوار سیزن رات زر زر بیان کا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کتاب اللہ یود اللہ جل جلالو کتاب پریدما قرآن کریم پریدما ذکر رب العالمین اعلان کے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ
واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا، رب العالمین کی رسی کو مضبوطی سے تھام لو اور سب جمع ہو کر تفرقہ بھی نہ ڈالو۔ واعتصموا بحبل اللہ، دا اللہ غرسے چی اسماننا زمکی تراؤک دا شوی دا الحبل الممدود من السماء الى الدنیا هو القرآن۔ رب العالمین وی واعتصموا بحبل اللہ، اللہ وی زما پا دے رسے بانے مضبوط منگل خخی کئی۔ جماعت اشاعت التوحید والسنہ با الفاظ دیگر علماء پنجپیر اغیار ورطا پنجپیریان ہوئے، اغیچ قرآن کریم راٹنگ کردے وجدادا چھ رب العالمین حکم دے، دا رب العالمین ویناو فرمان دے واعتصموا بحبل اللہ۔ زکاچے زما عزت مندو مسلمانانو دا زڑپ وگنو بانے وارے بغیر دا قرآن نا کامیاب دا ناممکن دے، ترقی ناممکن دا۔ صحابہ کرام سرا ٹینک نشتا، صحابہ کرام سرا توپی نشتا، ایٹم بم ور سر نشتا، لیکن رب العالمین دا دی کتاب دا وجنا دا مقام ورکو پا دنیا بانی حکومت نوکڑل۔ ان اللہ يرفع بهذا الكتاب اقواما ويضع به آخرین، اللہ عزت ورکے نو دو قرآن دو وجنا عزت ورکے، او اللہ چی سوک ذلیل کئی نو دا دو قرآن دو وجنا بذلیل کیگی۔ نو نبی کریم صلی اللہ علیہ وسلم وی او قرآن کریم پریدما، او دوئی مخبل سنت پریدما، او بیلان کئی من تمسک بسنتی عند فساد امتی فلہو اجر 100 شہید۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وے چاچ زمایو سنت پدا سے وقت کے جوندے کو چے خلق سنت دا دا پنجپیریت نمور کئی، جدا پنجپیریان دی نوے خبریں کئی۔ سنت خو خلقو تا صرف داخ کاری جماعت تا ننوزی کنا، سنت طریقہ سرا جماعت نروزی سنت طریقہ سرا، ڈوڑے خوری سنت طریقہ سرا، لیکن دا تپو سوک نکی چی واد کے نو سنت طریقہ کمایاو دا، مڑے در کے اوشو نو دا مڑی سنبالولو کی سنت طریقہ کمایاو دا، غم خادے کی سنت طریقہ کمایاو دا، دا چی صرف بیانی گی دا کم ممبرنا دا سنت بیانی گی۔ پدید سلو شہیدان واجر دے، تا سر ڈوڑی سنت ٹول منی، جماعت تا دنواتل سنت در سر ٹول منی، تا سر چیر خلق جگڑ رازی اور آنے در سر رازی۔ شہید دیر لوے مقام دے، دا شہید دیر لوے مرتبہ دا۔ رب العالمین وی ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون۔ رب العالمین ویو سڑے زما پلار کے دا خوگ زان نلاس وینزی، دا خپل سر بازی ہو لگئی، ناوی خز پریدی، بچی یتیمان شی، موری برشی، خزی کندشی، زوانی پا دوبانے ہو لگئی، دا خپل سر دا اللہ دا پارا قربان کی۔ اللہ ویدتا مڑ موایا بل احیاء، اللہ ویدہ خود جوندے دے ولیکن لا تشعرون، تاثر دی پا جوند باندے نپوئی گئی۔ دا شہید خلوے مقام دے، لوے مرتبہ دا۔ بل طرف توئی یو سنت دی جوندے کو دا سلو شہیدانو اجر دے، ولی زکا چتا یو سنت جوندے کو
شهید لپاره یو مرگ دے تال سونه مرگونه دی کنزل بدر پسکی گی بدنام بدر بائیں لگی گی پراپیگنڈ بدر پسکی گی غم خادی بدر سر خلق پریدی فتوی بدر بائیں لگے لکا شیخ القرآن علیہ الغفران بانی فتوی لگے دلیوا ملیانو فی فتوی لگو لیوے او داوارے اغا دور کی ملیانو پابندیو لگولا چا شیخ القرآن رحمہ اللہ ٹانگا کی اوڑنو 50 روپے جرمانہ بئی اے زردی دا سے خبروں کو ما دا آغا دور دا شیخ القرآن رحمہ اللہ دا تمام مخالفینو قیمت 50 روپے دا دین زیاد نو دا طولو قیمت دا 50 روپے بس ختم شو الحمدللہ آغا مشن نن اڑان دے روان دے دا خلقو آغا فتنے لاڑے اللہ اللہ اسیر اسلام مولانا مفتی مجتبہ عامر صاحب دیر قیمتی خبر کئی وی زمون دا حقانیت نخدادا دے اشاعت التوحید و سنہ دا حقانیت نخدادا اگورا سمر مخالفینو زور و چگے وے ہے او سورانو لیکن لاڑے او سورزی و ختم شو او اشاعت آغا وقتم یو ویخ جماعتو مخ پوڑان دے روانو اسم مخ پوڑان دے روان دے مختلف سیلابو نرالل خو اشاعتو مکہ سے مخ پوڑان دے بانے روان دے آغا مخالفین یو سورزی نمو چگے وے لاڑو داغی نم دا خاور سر خاور شو دا دی تنظیم حقانیت دے ما چکم آیات ویلو رب العالمین وی کذالکا ارسلناک فی امہ قد خلت من قبلها امم لتتلو علیہم الذی اوحینا الیک الہ العالمین وی زما پیغمبر آدی دنیا بانے ما دیر امتنا آباد کڑیو دیر قومنا میں آباد کڑیو مخ کے بلا شیو امتنا تیر شیو قومنا دیر تیر شیو اس دا مکی والا مرال تمیرو لے گلی مخ کے پیغمبران رب العالمین را لے گلیو تمہیں رو لے گلے زما پیغمبر آستا مشن بسوی خلق کوئی مشن دا نبی سرے قرآن نا تپوسو گا کنا قرآن در تا دا نبی مشن کھولے دے سورہ اراد آیات دے الہ العالمین دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مشن بیانی لتتلو علیہم الذی اوحینا الیک اے زما پیغمبر آستا مشن دادے لتتلوا فعل روڑے علماء نازی فعل کے ماداد تجدد پرتوی لتتلوا بار بار یو رزنا دعانا درینا طول عمر بیانے صحت تب نگوری بیمارے تب نگورے سفر و حضر تب نگورے دا چاخ افغان خوشحالی تب نگوری خلی تتلوا علیہم الذی اوحینا الیکا اے زما پیغمبرہ تب آغا کتاب بیانے چکم تا دبرن راغلے دے خلق کوئی راز اتفاق راولو اے زما عزت مندو یاد ساتے اتفاق دا مخلوق پا کتاب بائن رازی اتفاق چی رازی دا خالق پا کتاب بائن رازی لتتلوا علیہم الذی اوحینا الیکا پیغمبر استا مشن دارے چتب خلقو تو قرآن بیانے الحمدللہ ننزمون دے اشاعت التوحید و سنہ دا مشن دے مون دا قرآن و دا حدیث پا در سنو بانے دا خلقو دا قائدو دا اعمالو دا اخلاقو دا عادات و اصلاحو اگورا چی کم جماعتنا دا قرآن دا درس آواز رازی آبد اشاعت التوحید و سنہ کارکن وی آبد اشاعت التوحید و سنہ خادم وی اے زمان ملگر علماء
یاد ساتي عالم الله په تهجد نه بخي، عالم الله په نفلی روزو په نفلی منځونو نه بخي، عالم الله د حق په بیان باندې بخي. اے عالما برسر منبر د حق بیانو کا. اللہ وی لستم علی شیئن حتی تقیم التوراة والانجیل. سفیان ثوری اگر روایت امام بخاری نقل کرے دا آیات پا ما دیر گران لگی. اے علماء ستاسو ذمواری دا دا حق با بیانوی او چی حق بیانی اغیو اشاعت و توحید و سنہ والا دی. اللہ نے پر خبر دا عمل توفیق نصیب کی. آخر دعوانا الحمدللہ رب العالمین.